ألا تعبدوا إلا الله إني أخاف عليكم عذاب يوم أليم۔ اے کہ کسی بندگی ءَ مکنیت بید اللہ ءَ۔ بے شک کہ من شمئے بابت ءَ ترساں چہ دردناکیں روچ ءِ عذاب ءَ۔ ہر نبی ءِ بنگیجی ءُ اولی دعوت توحید ءِ بتگ، ہنچو کہ فرمان انت، وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون۔ ہر پیغمبرے کہ ما دیم داتگ چہ تو پیش، ما آئی ءِ نیمگ ءَ ہمے وحی کتگ کہ بید منا دگہ ہچ معبود ءُ مشکل کشا نیست، نی تہنا منی بندگی ءَ بکنیت۔ سورۃ الانبیاء، آیت 25۔ بزاں اگاں شما منی سرا ایمان نیاورت ءُ توحید ءِ راہ گچین نہ کت، گڑا شما چہ اللہ ءِ عذاباں رکت نہ کنیت، بچت نہ کنیت۔